الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن محمدا عبده ورسوله أرسله بالحق بشيرا ونذيرا وداعيا إلى الله بإذنه وسراجا منيرا أما بعد قال الله تعالى في كلامه المجيد وفرقانه الحميد أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون وقال تعالى يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا وقال تعالى يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما قال النبي صلى الله عليه وسلم النكاح من سنتي وفي رواية فمن رغب عن سنتي فليس مني وقال أيضا إن أفضل النكاح بركة أيسره مولى وقال رسول الله صلى الله عليه وسلم من تزوج فقد استبقى نصف الإيمان فليتق الله بالنصف الباقي بارك الله لنا وبارك الله فيكما وبارك الله عليكما وجمع فيكما في خير আলহামদুলিল্লাহ বিবাহ পড়ানো সম্পন্ন হলো। দুজনের জীবনের মধ্যে সুখ শান্তি সমৃদ্ধি দান করেন এবং বরকত দান করেন। এই মাদ্রাসাকে উপলক্ষ করে যে মাহফিল হলো, এই মাদ্রাসা যেন আল্লাহ তাআলা কিয়ামত পর্যন্ত কবুল করেন এবং এলাকাবাসী সবাইকে যেন সম্পৃক্ত থাকার তৌফিক দান করেন। আমিন। এলাকাবাসী যারা কবরস্থ হয়েছে সবার জন্য দোয়া করুন।